بسم الله الرحمن الرحیم. السلام علیکم تمام ناظرین و خوش آمدید موگم تک تک شمو ره د روی سوشل میڈیا. یک بار دیگر آمدم در خدمت جناب استاد محترم ایڈوکیٹ رمضان علی صاحب که استه. اینا منی مایگریشن هم استه و منی های کورٹ هم استه، ڈومیسٹک ایشوز ره هم که استه اینا ڈیل مونه و دیگه چی کیسا ره اینا ڈیل مونه، از خودشان پرسان مونی. السلام علیکم سر جی. و علیکم السلام آقای سیف، تشکر زیاد، ما شما ره خوش آمدید موگم د ملبورن. تشکر که وقت دادین. سلامت باشی، تشکر سر. مو بسیار که استه تشکر مونی از شمو که برای کمیونٹی سر جی که استه خدمت مونین. واقعا لاست ٹایم قد شمو که یک پودکاست ریکارڈ کده بودم، بسیار که استه مفید برای جامعه و برای خود امزی باشنده خود استرالیا، آزره مردم استرالیا و کسایی که آزرگی موفهمه چی ده هر کنج دنیا باشد. خواهد که شمو که استه د روی ایمیل شمو یا د روی نمبر شمو که شمو تماس گرفته باشد. امروز آمدم در خدمت جناب استاد محترم که استه یک بسیار امپورٹنٹ ایشو ره کد شی ڈسکس کدنی استه و برای شمو بیان مونه که او امپورٹنٹ ایشو چیز استه و چی راه حل داره. و شمو اگر خواستین، اول از خدا ره که از خود شی ڈایریکٹ تماس بگیرین، اپوائنٹمنٹ بیلین و برای شمو هر چیز ره تفصیلا بس برای شمو موگه و راه حل شی خواد بر کد انشاءالله. اول ایشو که استه، مردم اکثر از ما پرسان سر جی در بابت که کسایی که فیملی کیسا داره نه، مثلا کیس داره، اولادای شی 23 موشنه، از 23، عمر 23 بال موشنه، اونا ڈیپنڈنٹ موشنه، آیا اونا امو ریجیکٹ که موشنه، اونا امو اپلیکیشن شی کد امزو اپلیکیشن فیملی خو اشته کیس خو پروسیس میتنه یا نه، اپلیکیشن ازو ره که استه علیحده اشته او کیسا ره پیش برده میتنه؟ ای چی راه حل داره و اینا چرا ریجیکٹ موشه سر جی؟ آقای آصف، تشکر زیادی. واقعا بسیار زیاد مهم مسئله استه. مهم از ای خاطر استه که ما خبر دارم که از رفیقای از مو، از بزرگای از مو که 10، 12 سال د استرالیا بود، بعد از 10، 12 سال که اونا PR شد، تازه الیجیبل شد که اونا بخش زن و اولادای که استه خلاصه کیس بنداختن. وقتی که نوبت د کیس انداختو آمد، یک از کلانترین ایشو روی دروی ازونا امی بود که مثلا او اولادای از مو که آلی مطلب فار ایگزامپل 23 سال زیاد شده، آیا او حصه از او پارٹنر ویزا شده میتنه یا نه؟ یعنی مو مطلب او ره منی امزو کیسی پارٹنر ویزا شامل کده میتنه که نمیتنه؟ آقای آصف، دزی بابت که استه امی نظر وکیلا که استه تا بالی که استه تر ڈیوائیڈڈ استه، یعنی دو رای وجود داره. یک بلوک ازی وکیلا موگه که نه، مطلب مو 23 سال عمر شی که بچه زیاد شد، دیگه او ڈیپنڈنٹ بچه بله مادر پدر خو نمومنه، از او خاطر که استه مو او ره حصه پارٹنر ویزا شامل کده نمیتنه. و یک دیگه طبقه خلاصه وکیلا استه که اونا موگه که نه، ڈیپنڈنٹ که استه، چایلڈ که استه هنوز شده میتنه، به شرطی که اونا چند دانه یک از او شرایط باید پوره کنه و ڈپارٹمنٹ مطمئن بیتنه د بابت ڈیپنڈنسی ازو. خب، اگر مو ایره از د بابت از ای قانون ازی خلاصه که استارٹ کنیم، مثلا فار ایگزامپل که قانون د بابت ازی چیز موگه، ای کلو بهتر استه تاکه از نظر از ما یا از نظر گو که استه دیگه وکیل دیگه نباشه. مطلب قانون خودش روی بروی اشته پیش بوره. بالکل. ای خو مو خبر دره که وقتی که پارٹنر ویزا لاج موشنه، یعنی گو کس بخش پارٹنر ویزا خو اینجی که د ڈپارٹمنٹ او ره ثبت مونه، پارٹنر ویزا که استه، استه بیسیکلی اپلیکیشن از همسر ازونا. یا اگر اینجی اگر گو زن باشه، استه از هسبنڈ ازونا. خو ای استه اپلیکیشن از پارٹنر ازونا، لیکن قانون منی ازو اجازت داده که او که استه هر ڈیپنڈنٹ بچه خو منی ازو اپلیکیشن شامل کده بیتنه. ٹھیک ہے؟ یعنی هر ڈیپنڈنٹ بچه. شمو سیل که منی ازی دو گپ درو گفته رهی، یکی که باید بچه شی باشد، دویم دیگه باید ڈیپنڈنٹ باشد. بایولوجیکلی طور باید اولاد خود شی. یعنی یک باید او ره ثابت کنه که ای اولاد از مو استه یا اولاد پارٹنر ما استه و دویم دیگه که استه بله از مو یا بله از پارٹنر ما که استه ڈیپنڈنٹ و او ره هم که استه باید مو میک شور کنی ایموشنل ڈیپنڈنسی نه، فاینانشل ڈیپنڈنسی. بین از ایموشنل ڈیپنڈنسی و فاینانشل ڈیپنڈنسی چی رقم استه؟ اگو کس موگه ما از پس بابی خو دیق شدم، ای ایموشنل ڈیپنڈنسی ہے. متاسفانه ڈپارٹمنٹ ای قبول ننه. فاینانشل ڈیپنڈنسی چیز استه که ما مطلب کار نمیتنم، کار نمیتنم، ما از خود خو گو انکم یا گو درآمد ندارم، از او خاطر ما بله بابی خو ڈیپنڈنٹ استم. ببخشید آقای آصف، ما اینجی یک دفعه امی ڈیپنڈنٹ هم چونکه لفظ انگلیش استه، شاید کسی بله بعض از نفهمه. ڈیپنڈنسی مطلب شی استه تکیه کدو، یعنی د زیر سرپرستی گو کس مندو. مثلا که اینالی اگر گو بچه ریزه استه از 18 سال کده تا، چونکه او ریزه استه کار نمیتنه، بخش ازی که او مطلب فار ایگزامپل بخش نان خوردوی خو، بخش کالای خو پیسه لازم داره و ای پیسه ره چونکه خود شی انکم شی پیدا نمیتنه، او متکی موشنه، ڈیپنڈنٹ، ڈیپنڈ مونه بله گو کس دیگه. اینه ڈیپنڈنسی موگه. همو کفالت دیگه. بالکل، ایگزیکٹلی، کفالت. کفالت یا سرپرستی، ٹھیک ہے؟ سر. خب، از اینجی سوال دیگه ای بود سر جی، آیا دیگه تر رول داره برای قانون، تا رول اشته برای زنا که وقتی که او از منی اپلیکیشن شی اوسن وشنه، مثلا کیک آوت مونه اونا را از منی ازو پارتنر ویزا، بس قانون د این شی برای ازونا ایتر صرف اور صرف همی رول فاینانشل ره اشته یا نه همی تر علیحده تو که اپلیکیشن ازونا ره لانچ می‌تنی سر جی؟ آقا یوسف، این بسیار زیاد مهم است. اکثر اوقات که مشوره داده موشه صرف وکیل همیته پیرنٹس را که موگه تو ای بچای خو منی ازی اپلیکیشن ننداختو، موگه تو که استه بخشی ازی یگو دیگه اپلیکیشن لاج کده می‌تنی. اونو دیگه اپلیکیشن که استه مو باید بفهمی، خو اگر فار ایگزامپل او حصه ازی پارتنر ویزا نشنه بچه از ما، همی بچه از ما که فار ایگزامپل 23 ساله است، خو بس بخشی امزی بچه خو ما دیگه کدام اپلیکیشن لاج کده می‌تنم؟ صحیح؟ د بابت بچه اگر باشد، مو یا خو ره حصه از پارتنر ویزا جور کده می‌تنی یا بخشش چایلد ویزا فار ایگزامپل در نظر گرفته می‌تنی که اتفاقا بخش هر دوش سیم کرایتریا. سیم کرایتریا. خو اگر مو وقت که بخش چایلد ویزا هم کرایتریاش پورا کده می‌تنی، خو د نظر از ما بهتر همی است که باید او منی امزی پارتنر ویزا شامل شونه، اگر اینا امو ریکوایرمنٹ پورا می‌تنه. کدام ریکوایرمنٹ؟ امو دو گپ که خو دیپارتمنٹ مطمئن کنه که اولاد از مو است و دویم دیگه که استه بله فاینانشل که استه بله از مو اینا دیپندنٹ است. آقا یوسف ببخش، ما د اینجی مزید که استه کم ذره ایره توضیح بدم که مو وقت که موگی اولاد باشه و فاینانشل دیپندنٹ باشه بله مادر پدر خو، مو باید ای گپ خوب ضرور بفهمی که خو اولاد ثابت کدو خو آسان است. بعض اوقات دیپارتمنٹ DNA مونه، مطمئن مونه خود که اولاد شی است. یا مثلا اگر کیس پاکستانی باشه، فار ایگزامپل برت سرٹیفکیٹ است یا فار ایگزامپل بی فارم است، یک بلوک داکومنٹ است که دیپارتمنٹ مطمئن شده می‌تونه که اولاد شی است. زیاد مهم که است دویمه سوال ازو است، فاینانشل دیپندنسی. خو فاینانشل دیپندنسی وقت که سوال شی مایه، اینی جی اینی گپ باید بفهمی که دیپارتمنٹ بچه را گرفته د سه کیٹگری تقسیم کده. یعنی بچه را گرفته سه بخشی ازنا که استه بسته بندی کده. یگو بچه است که سن ازنا یا عمر ازنا که استه از 18 سال تا است. دیپارتمنٹ اینا را که استه آٹومیٹکلی دیپندنٹ قبول نه. یعنی از اپلیکنٹ یا از اسپانسر، یعنی از بابا و مادر ازنا که استه یگو رقم ثبوت نمی‌خوایه که تو مو ره ثبوت کو که چه رقم بله از تو دیپندنٹ است. صحیح. دویمنه کیٹگری شی او بچه است که از 18 تا 23 است. صحیح. دیگه ای او چونکه 18 سال عمر شی موشنه، دیپارتمنٹ اینا را متاسفانه آٹومیٹکلی دیپندنٹ قبول نمونه. وقت که اینا شامل اپلیکیشن موشنه، دیپارتمنٹ از مادر پدر ازنا یا از اپلیکنٹ که استه پروف می‌خوایه که تو مو ره پروف کو که اینا چه رقم بله از تو دیپندنٹ است. بخشی ازی که مو دیپارتمنٹ مطمئن بیتنه که اینی که استه مثلا فار ایگزامپل بچه عمر شی بیسک از 18 کده بالا و از 23 کده ریزه و تا هنوز بله از ما دیپندنٹ است. سه چیز اگر مو روی دیپارتمنٹ بیلی، in most of the cases که استه، یعنی د اکثر کیسا دیپارتمنٹ مطمئن موشه و ویزا ازنا ره میده. یک، مو اگر دیپارتمنٹ مطمئن بیتنه که اینا عرسی شده نیه، ٹھیک ہے، سنگل است. دو، فل ٹایم اسٹوڈنٹ است، میخوانه تا بالی، ٹھیک ہے نا. سه، کار نمونه. یعنی سه چیز که مو روی دیپارتمنٹ بیلی و که از اوقات یک دنه فارم عموما فیل موشنه، صحیح نه، دیپارتمنٹ یوژولی مطمئن موشنه، صحیح. ای شد د بابت ازی. یا او بچه که عمر شی از 23 سال بال موره و آقا یوسف اینجی مو باید قانون باز یک دفعه بوری، مطلب فار ایگزامپل مایگریشن ایکٹ یا مایگریشن امی ریگولیشن ازنا که استه، امی شیڈول ازو ره که مو اگر سیل کنی، اینجی که استه مکسیمم ایج لیمیٹ نیشته که تا انزی حد را که استه او بچه تونه. گفته از مطلب 23 یا 24 اباو که شونه، اوور 24 ایئرز، منی ازو 30 سال هم می‌تونه، 34 سال می‌تونه، ایون تا که 40 سال هم می‌تونه. صرف اور صرف کچھ منال که ما کرایتریا موگم، اگر اونو پوره می‌تونه، 100 فیصد که استه او حصه امزی پارتنر ویزا شده می‌تونه. صحیح. خو بخشی ازنا چه رقم ریکوایرمنٹ است که دیپارتمنٹ مطمئن شنه که اینا دیپندنٹ هستن؟ اینجی که استه دیپارتمنٹ موگه باید که استه شمو مو ره پروف کن که incapacitation for work، یعنی خاص ترم ما بخش دیپندنسی استعمال مونم، خو چرا که صرف همی مهم است، بغیر ازی دیپارتمنٹ هیچ چیز که استه خلاصه کنسیڈر نه. Incapacitation for work، یعنی منی ازی سیل که شمو، منی ازی دو لفظ است خو، یک است انکپسیٹی، دویمش است ورک. یعنی باید یگو تر انکپسیٹی، یگو عذر داشته باشد که کار نتنه. صحیح. خو انکپسیٹی چیز است، عذر چیز است، معذوری که ممکن. معذوری مطلب ای است میڈیکل ٹرم، ٹھیک ہے نا؟ فار ایگزامپل یا میڈیکلی خدا نخواسته یگو ایشو داشته باشد، میڈیکلی یعنی فزیکلی، یا که استه خلاصه منٹل اگر یگو، منٹل هیلت اگر یگو ایشو داشته باشد، مثال کے طور پر زیاد انزایٹی داشته باشد، استرس داشته باشد، یگو کس خدا نخواسته صفرا مفرا مونه، اینی تمامی منی امزی کرایتریا انکپسیٹی مایه. و ایشم بسیار زیاد لازم است که ممکن یگو کس سوال نه که مطلب خدا نخواسته بچه مو باید بالکل دیونه باشه خدا نخواسته، یا بالکل فالج زده باشه، نه. منی ازی که استه قانون که لفظ استعمال کده، لیکیده که پارشل یا مطلب ٹوٹل انکپسیٹیشن، یعنی اگر کم هم مطلب معذوری داره، یا فل اگر معذوری داشته باشه، در دو صورت کسته دیپارتمنت امو میڈیکل کنڈیشن شی قبول مونه. خو ای تنها کافی نیه. میڈیکل کنڈیشن داشته باشه و از خاطر ازو میڈیکل کنڈیشن خو کار نتنه. کار نتنه. این دفعه فول تایم استودنت لازم نیه. صحیح نه؟ چیز استه که باید یگو میڈیکل کنڈیشن داشته باشه و از خاطر ازو میڈیکل کنڈیشن خو کار نتنه. مثال کے طور پر یگو کس خدا نخواسته موگه که ما اولاد ما فار ایگزامپل کسته خدا نخواسته صفرا مونه، وقت که زاد بله استرس که مایه صفرا مونه. خو یالی او که پیش ڈاکٹر موره، ڈاکٹر اور مشوره میده که چونکه ای ممکنه بله کار، بله ازی اگر ایته گوتک بای تاب اپره اوگار شنه، لهذا ما مشوره میدم تا که علاج ازی نشده ای باید کار نکنه. نه شمو بله ازی سیل کن، هر دوش درو پوره مونه. هم انکپسیټی داره، دویم دیگه چیز استه که او کارم نمی‌تنه. اینالی اینی کسته اونو کرایتریا پوره نه. عمر ازی بچه 24، 25، 26، 27، 28، 29، 30، هر چقدر که باشه پوره می‌تنه. و ببخشی، مطلب ما نه که خدا نخواسته ما از پلتفرم شما غلط استفاده کنم، که صرف می‌خواستم که امی ناظرین شم اشور کنم که امی واضح شنم. مو پری روز کسته یک از کلاینت از مو که عمر شی 34 ساله بود، اونا هم منٹل هلت کنڈیشن داشت، لیکن مو ویزه ازور گرفتی، بچه شی 34 ساله. از او د پیش کسته د جون کسته تقریبا عمر ازو اپلیکنٹ کسته 29 ساله بود، مو گرفته بودیم. از او د پیشتر کسته 27 ساله، 28 ساله، مطلب اینا تا مو گرفته، صرف امی کرایتریا پورا کده. صحیح. سر، یک سوال دمی بابت دمزی کیس استه که اکثر ما خود ما که ریسیو مونم امی سوالا را اور واقعا که استه بعد که با کم ریسرچ که استه ده یک سوال رسیده، کدمزی می‌خوایم دمزی برنامه پرسان کنم، آواز امزی دوستان جور شده که اگر ای امی کسایی که عمر شی 23 موشنه یا از 23 بال موشنه، اپلیکیشن از اینا که ریجکت موشنه، آیا ای افکت مونه نگیٹیولی د بله امزو پیرنٹس، فیملی از اونام اینتر اگو اثر منفی داره؟ اگر ریجکت شونه، اگر یک بچه فیملی شی ریجکت موشنه، مثلا کیس ریجکت موشنه، فیملی ازو بس ویزای شی مایه یا نمایه، چی حساب شی کتاب؟ نه، نه، اگر اونا ریجکت شونه دیگه کسته ویزا میده، اونا که هم کرایتریا پورا کنه. خو ما مزید کسته کم امی سوال د خیال مو کسته یک الیمنت واضح کنم. مثلا اگر فار ایگزامپل مو بگی اینالی یک بچه عمر شی 24 ساله، مو اگر اور منی امزی پارتنر ویزا شامل کنی، تا بال ریجکت، اگر مو شامل کنی، آیا دیگه نفرا، دیگه اپلیکیشن افکت موشنه که نموشنه؟ افکت موشنه که نموشنه. شاباش. آصف صاحب، ایتر استه که 100 فیصد افکت مونه، لیکن چی رقم افکت مونه؟ پروسس امزی اپلیکیشن افکت مونه، یعنی لینت ازی. اینالی باز ما موگم بهتر امیسته که مطابق قانون گپ دیگی. خو فعلا که استه بخش پارتنر ویزا دایرکشن منیستر که استه، دایرکشن منیستر یعنی وقت که منیستر امی کیس افسرا ره که قسم بخش پالیسی جور نه که شمو پارتنر ویزا را دینزی بیسس کسته یا دینزی طریقه کسته دیسپوز آف کنی، اور دایرکشن، خو دایرکشن 103 که استه فی الحال مطابق ازو اینا چیکار کده که یک خو پرایورٹی جور کده که پارتنر ویزا که لاج شده د کدام پرایورٹی باید را شما دیساید کنید. منی ازو اتفاقا د تاپ پرایورٹی فی الحال کسته امی Resolution of Status visa holder استه، RoSE ویزا که موگی که تازه پرمننت شده. اینا فی الحال د تاپ پرایورٹی. دیپارتمنت بخش ازنا تقریبا گفته که تا 12 ماه کسته مو کوشش نی که ویزا اپلیکیشن ازنا کسته فاینالایز کنی. امی فیملی ویزا، پارتنر ویزا است، پارتنر ویزا است، آن. مطابق ازی دایرکشن. دویم دیگه که اونا چیکار کده، چی چینجز آورده که مثلا فار ایگزامپل اگر اگو سیکنڈری اپلیکنٹ عمر شی فار ایگزامپل 23 ساله است، یا 3 ماه منده یا 2 ماه منده که او 24 ساله شنه، کیس افسر گفته کوشش کن که منی امزو 2 ماه، 3 ماه کیس ازنا ره فاینالایز کن. نیلین که بچه بله 24 بوره که کم ذره مزید کمپلیکیشن شنه، امو انکپسیټی فارورڈ بالا بایه. صحیح. اینی چی کسته بعض اوقات یک بلوک مردم کسته کنفیوز مشته، خو گم فلانه نفر کسته منی 1 هفته یا 2 هفته یا منی 1 ماه ویزه شی آمد، از مو کسته منی 1 سال. بعض اوقات اتفاقا سیچویشن ازنا دینزی کسته رو دروی مشنه. باز مو واقعا امیتو شده که مثلا فار ایگزامپل منی 2 هفته، 3 هفته ویزه گرفته. وجه شی بوده که او منی 2 هفته، 3 هفته بعد اگو بچه ازو درو می‌خواسته 24 شونه. بخش ازی که 24 نشونه، دیپارتمنت کسته اونا فاینالایز کده. و سیم دیگه کسته چیز است که مثلا اول د دایرکشن 80 که بوده، منی ازو د تاپ پرایورٹی که پروسس مشد پارتنر ویزای شی، اینجی که سپانسر شی اگه سیټیزن مو بود یا پرمننت ویزا مو بود، اگو دیگه ویزا هولڈر، بای بوت والا نه. یالی او الٹا کده. یالی RoSE ویزا والا د بال است و اتفاقا سیټیزن والا که دیگه والا اونا د تا رفته فعلا. صحیح؟ خو سوال ما بله ازو سوال که مثلا فار ایگزامپل اگر عمر یگو سیکنڈری اپلیکنٹ بچه 24 ساله باشه، منی ازی اپلیکیشن بایه، آیا افکت مونه که نه؟ آن، بالکل افکت نه. افکت صرف پروسس ازور مونه. چی رقم؟ ما گفتم اگر 24 ساله شد، بس او چونکه یک الیمنت دیپندنسی کسته زیاد مشنه، دیوریشن ازو زیاد مشنه. تایم فریم شی کسته. اول بود 12 ماه، یا شاید کسته گو 16 ماه، 18 ماه. 16 ماه، 18 ماه. ٹھیک ہے نا؟ لیکن کم ذره پروسس شی لمبا مشنه. بلی دیسیژن ازی که مطلب مادر ازنا و دیگه برارای شی ویزا بیده که نده، مطمئن باشین ای رقم افکت نمفته. دمزی بابت مو اکثر اوقات که خصوصا او کسا که از پاکستان استه کیسای شی، از افغانستان، ازی خاطر نه که ممکن اگر گو بچه 24 ساله شده و بین از اینجی کش کنه، شاید پیش رفته بخشش گو CSP ویزا اندخته بیتنه. لیکن سوال وقتی د بابت پاکستان والا مایه، مو موگی که بخشش شمو اگر می‌خواین واقعا کد بچه خو جایگی شمو بچه خوی کنین، امی پارتنر ویزا شمو کسته امی طریقه هی و بخشش شمو اویلیبل استه و ای دو راه بخشش شمو واز نه. اگر فار اگزامپل شمو امی بچه شمو که 24 ساله یا 25 ساله، اگر منی امزی پارتنر ویزا شامل کنین، اولنه راه خو وقت که امو سوال شمو پرسان کد که پروف کو که چه رقم دیپندنت استه، امی میڈیکل رپورت شی روی دی دیپارتمنت اشتی و وکیل تو اگر یک سبمیشن جور کد، امکان زیاد داره که خلاصه ویزا زود بیده، امکان داره. ان کیس فار اگزامپل مو یک مثال میدی که مو سبمیشن هم جور کده، میڈیکل رپورت هم سبمیت کد، لیکن دیپارتمنت مطمئن نشد، ریفیوز کد، ریجکت کد اپلیکیشن، صرف از امزی 24 سال بچه شی ریفیوز مشنه. لیکن باز دویمنه راه واز مشنه که اونا فوراً د AAT کسته خلاصه اپیل کده میتنه. د AAT اپیل، اون روی AAT صرف و صرف ریویو مونه که واقعا اینا امی بچه شی دیپندنت استه که نه، صرف امی چک. صحیح. اونجی کلو خوب چانس مشته بخشش ازنا کسته ویزا گرفتو. لیکن اگر ای حصه امزی پارتنر ویزا نشونه، نه راه بخش دیپارتمنت والا واز استه که اینا بخش گو ویزا کنسیڈر کنه، نه اینا ازو بعد کسته ور AAT کسته رفته اپیل میتنه. یعنی راه تقریبا قسم بخش ازنا بند مشنه. سر جی، بعضی دوستان مثلا فار اگزامپل اکسس نمیتنه در شمو، مثلا د کویت بعضی کسته آمده د کویټه مو سیټل شده و بعضی کسته د یورپ میشنه، ای پودکاست های از مور توخ مونه، ای معلومات انفارمیشن ر توخ مونه، می‌خوایه مشکلات شی حل شونه. مثلا اونا خو اونجی د کویټه شته یا مثلا مری آباد یا بروری یا مثلا د جای دیگه منی پاکستان یا افغانستان، مثلا اونا بس می‌تونن، دفتر دارین، اونجی برانچ دارین که دمی مشکلات اگر سر دو سر شونه، دایرکت کد ازونا گپ ده، کانتکت کنه تاکه بررسی شونه. شمو اگر رسیدگی، معلومه که اینجا مشکلات کلویه، اونجا مثلا مردما زیاد زنگ می‌زنه، تایم هم فرق استه، مردما که استه بعضی دل زده موشه. مر مگه یار علی بھائی، تو که استه پودکاست ریکارد نی، معلومات میدی، سر جی تلفن خو بال نمونه. لیکن امو چیز را می‌خوایم برای شما این دفعه کلیر کنم که سر جی چیز راه حل داره برای شما. آن، اول خو ما بسیار زیاد معذرت می‌خوایم د توسط شما اگر او کسا که د مو زنگ زده، ما اگر تلفن جواب داده نستم، ما دو سه مین ریزن داره که مطلب او خو استه، ما برای هر دوستا بیان کدم. امی نمبر که بله سکرین مینگرنه. اونو کسته پرسنل نمبر از مه. مطلب بغیر امزی که ما اینی منجی یک ریزه وظیفه داره، مثلا فار اگزامپل بخش روزگار مو کار مونی، بغیر ازی زندگی از مو چند دیگه حصه هم داره. مثلا یک ریزه فیملی است، باید زو آدم کم بعض اوقات رسیدگی و منی فیملی بعض اوقات خدا نخواسته اگو سخت وقت مایه، کبھی چیزا مشنه، ٹھیک نه، اونجی خلاصه تایم ددو می‌خوایه. یک سوای ازو کسته اکثر اوقات ما خودم کسته فار اگزامپل د کورت استه یا د اوتر سیچویشن استه که مطلب فار اگزامپل تلفن جواب داده نمیشه. کلانترین پرابلم استه که تایم از مو، مطلب ما زیاد کوشش کنیم که تا امزی 6 بجه پیشین تایم هر چی قس که کال بایه ما جواب بدم. سر، 6 بجه پیشین تایم که سر جی در خدمت شما، د ملبورن تایم، ملبورن تایم کوشش کنی را. لیکن to be very honest آقای، میجاریتی کالز که مایه از 10، 11 بجه شاو از مو خلاصه مایه. سر جی، دیگه کنفرم ازول بیاوه. 10، 11 بجه شاو اگر مثلا ما د تلفن نخوم او تایم، او تایم آرام دیگه، روز آدم پر روز میتفه دیگه. خب، بهرحال ای بود از خاطر از گفتم دو سه چیز است. باز مگر گو کس خدا نخواسته چیز است، ما معذرت می‌خوایم، نه که از خاطر نه که خدا نخواسته، ما صرف اور صرف یعنی استرالیا است آقای یوسف، از مو تو زیاد اینجی منده خبر داره، دو لقمه نان کسته هر کس پیدا نه. صحیح، اینی فیلد که گرفته استرس شی واقعا زیاده، لیکن صرف کمزی امید است که اگر گو کس مو بتنه کچ هلپ کنی یا یک جای کنی، ریونین کنی فیملی. اگر گو فار اگزامپل امی تو واقعا فیملی جدا است، مو بتنی یک وسیله شونی و ما خودم خو نمی‌تونم، یک وسیله گشونی که مطلب اونا مو یک جای کی بتنی. دیگه اونو چیزا کسته ما میگم زیاد امپورٹنٹ است. نان خو اینجا هر کس مو پیدا می‌کنه، صحیح نه، در زیاد چیز نیه دیگه. کوشش مو امی است که کنی، لیکن گفتم چون که انسان استم، بسیار کستم چیزیم کست لیمیتد است. بعضی تر اگو اپورچونیتی است که اگو اکسس دیگه داشته باشن. سیل که ما دفتر د پاکستان تازه جور کده، لیکن ای دفتر که مو د پاکستان جور کده، ما کوشش می بود که مو یک تیم جور بتنیم. تیم چی رقم؟ تاکه مثلا ما بتونم که مثلا فار اگزامپل اگر د بابت امزی اکسس اگو دفعه چیزا شونه، ما اونجا ادرس داده بتونم که شما د اونجا بورین. اونجا بورین. مو مطلب بتون لایو گپ زده بتون و دیگه امو تایمینگ خو کسته مو مطلب منیج بتون. مثلا شما اونجا بورین، تایم بوک کنین، اونجی ما گفتم که دنزین روزان زی ټایم تا زی ټایم که استه ما خلاص ټایم بیل. بس اونا ټایم چون بک مونه، بس مر خبر مونه. بس مو از بعد کسته یک ویدیو کال ده اونجی بخشش لایو ویدیو کال. لایو ویدیو. دیگه اونا بخشش برابر مونه، بس مو کچی خلاصه گپ زده میتیم. ایره انشاءالله بزودی برای شم که استه رمضان صاحب که استه بندوبست شه میگره و ای مشکل هم حل موشنه. و اول از خدا ره که استه در بابت ازی کیس دیگه هر چی سوالات داشتی پیش مو، قص ټایم نیه. ما امروز نیروز که استه سر جی ره گیر کدم، بعد از چند مهینه بعد که مر ټایم داده، خانه شان آباد، گفتیش که می‌خواستم برای شما معلومات را جمع کنم، برای شما در خدمت بیلم. و اگر مزید اگو سوال داشتین، بله اسکرین که استه نمبر شی مینگرین، ایمیل ادرس شی مینگرین و شما می‌تونین در تماس شونین و مسیج بیلین. اگر فون شم بال نکد، آدیو مسیج بیلین بله واتساپ شی یا مسیج تایپ کن، لکھای کن، ضرور انشاءالله در شم رسیدگی مونه. امو که اینا خودون شی گفته که ټایم مشکلات هسته، فامیلی هسته، انسان پشتی امزوی خانه خو مور میگشته، شور مخره پشت یک سودای، راشن، دنیاداری. بس بعضی وقتا نموشنه که هر تلفن و هر مسیج آن د اسپات ریپلای شونه. گفتیش که مزید اگر گو سوال داشتین، شما می‌تونین پرسان کنین د تروی سوشل میڈیا. اون گفتم دیگه ایمیل ادرس شی استه برای اسکرین، بله اسکرین و نمبر شی هم استه دیگه. و برای شما انشاءالله مزید معلومات میده در ای بابت و ما کوشش کنم مزید دو سه پودکاست دیگر هم که استه برای شما در خدمت شما بیلم. اگر رمضان صاحب مزید سوالات داشتین، شما می‌تونین DM کنین و ما هر چی که کوشش تنیستم، انشاءالله اول از خدا ره برای شما به قول رمضان صاحب یک وسیله جور شده، امو فامیلی ریونین کنی. والسلام. تشکر سر جی. تشکر زیاده صاحب. Thank you. تشکر سر.